سلام كبرات عزبتنا كما يكنيهم ببزحي نبستفلالات كالات ننقصاص تخيلنا بفلاي محبراوي أقلقلوت زهبا بيت صحفتات نخيت تخيلنا حدا خافت نعزبو بزحت من سياسة سرحتنياتات يتصنحون نايلوم معلتي يا رستنا خامز تحاحز ناي بيت صحفت سنة مقبار ويكاز أوفيس إيتيكس نبلو يوكخون ناي من لازبين رستي نايلوم معلتي قدوماتي كا ميكائيلن حابن نقسن بتكالاوي محدرة زتمرقو سرحتنياتات أمنا بيت صحفت سرح دلو يوم مجمري كخوننا إذا نبي صحفت سنة مقبار زبهال كبيو عبقاقس وكميو رأيي الروم سنة مقبار ناي بصحفت ويكازو أوفيس إتيكس نبلا جبر يتجبر مالت عندي تصبق تجبر زلا كان يتخجبر زي جبون زي ما أزننا زي ما رحنا مالتي جاء حبرة سبات أب بصحفتات كده من محبرة أقول قلت زرقبو بفلايتي هزباو زبهال تكالات تي هزبي زقلقل بصحفتات اللون مالتنا محبرة أقول قلت أبزي حجي تي هزبي رتعاوز زخانة صفوف سلوط أقول قلت كركب على مستناتو رتعاو خنا بالكلنا مستناتو لمدن كبرن زغيت أقول قلت كركب على سلازي إنا أوفيس إتيكس ذات لنا سلازي ما بزحتو إذا تم معند نايتي الرمسنا مقبارنا أوفيس نبلوم تحتنا كنعنا مستيراونات تجهات نبلوم أب حبرة سبنا استسرتو نجاراتهم سلازي كم زي كاب أوفيس بينو رمسو كبرن دمدن زي كونه كاب تحبرة سب يعني مقنعاتو تحبرة سب ناتو مسألة تعلو جبو زغنا أقول قلت نخركب مالتي سلازي بات نات حبرة سب يعني زمسلو كاب حبرة سب يعني زمسلو أوفيس إتيكس بزي كذي أوفيس إتيكس كن بالكلنا زي الروم لمدتات نايتو أوفيس بزي كاب حبرة زمسلو كال كابتي هجراو زغنا ملك إتاتات نحدا مويا زبال كأوخ أزمسي حدا مويا حيسكا أبي صحفة أنت دا الليخة أنت عنستنا مقبارها تكتل لك كابك كردنا هجميروك ساب تي communication skill تي ناك أراروا مسابات تتحتنا زبال مالتي خا كابتي علم تقوملو كايدا خا نورسو نغرات الله سلازي حفشاوي سلوت أقولقلوت تحتنا زلوا صفوف تأمن أقولقلوت كنه بتوينا تي الروم سنة مقبار نايتي أب أوفيس زلوا سبكا أقدا سنة هلو مالتي يدي لا قول سهل مالسي حبرة سب تناتو بحالي سب أب بوتاس روحو ويكا أب أوفيس انتهي سنة مقبار يري صلوا خلوه خلي مسارو تقول تقندي وسان نجر تزمدنا سبن سرحن أبتكال ويا بوتاس سرحيو تمسروتو مالتي حريتي أوفيس إتيكس نبلو ويكات سنة مقبار نبلو كابت بيت مرتي يزو جمر ما جمرتا زغنا تمهاري تمرت خاطر تقولو كجبرو زلو سنة مقبار أب نيسرح بايتا مسبت حقا جبرو زلو سنة مقبارن ده ما ساسل ولا عند فللية بلون جي اتممر كمهر كلو خا خميلي يدمهر مجمرتا كسرت اكا خلو اب حنقول كخطول كخلو ت عينت اجواباتي كاوي خا جمرو زلكا ذن ابتي سرح كمس اتخا افتي بوتاني سرح مسكدكا نز عينت نز حبنك قلصلنا صنحه نغرات كتتغبرو اي كصق مكاني بلك تكال اغلغلوت نحر زدليو خوينو تغيكا تسرح لك زغدني قديتها خوينو اتي كتريو زلكا بولايتنس نبلودي ولاتي مقللنتكا مسو يستاساسر جيم مقلل كوينكا تسرح مالت قديتها كوم سلازخونه يخا ات سنسرعات ويكاتي اغبابا بحدا اوفيس كحلو الو نبل مالتي و بحرياوي امنغو بحالنا يتحبرته سبن اتي اب بوتا سرح نريو سنه مغبارن عبي زمدنا خلو ناي قدني مخنياتو سبس ابت بوتا سرح ويا بتسدرا بعبي بتحبرته سب ابتن ابيات تمرتي ابتن زخدن كال زنقحو ماكلات او تمسرحي سلازمصسي تفلالي زرا اي مثلا عبيت تخبر تخونكا او وشت تحبرته سبسي ابا كعبيت مخبار ديو خالق مچم ببزح ነገር በበርኩቶ ዲ بقال زعبي خام مخبار ወይ ካለ خالق سالو قد انت سبب تحبرته سب تسرحي سلازمص حراي
أمونغ أقلقلوتن إذا سنة مقبار ندلو ركب كم يمسلكم تي سنة مقبار كذي حالي تأقلقلوتي قدل دو إذا أنت عينت ركباتي دلو أمونغ خلتيو سنة مقبار زي بالكاس صراحة كاخت عمم تخيل دو ولا خمس الكون هاي كأني نعم نتتقلقال أنت لنا تقلقال زدوليسي بخبرة خد حزق كويدلي تقلقالي سلازسي سنة مقبار زي بلو أقلقلوت أي يرأى كانوا تقلقال أنت الناس مودة أتوكو كم سخا أو حدا وتاسرح زلخا وكم سرحة نيامت أنسي تقلقالن أقلقالن يتزمدنا سلازي سخا أقلقاله ساعة زخون كاس تتقلقالي قويتها مخانو مرداء بعلو ولا تتزاربوا بعلو تمبها حال نبلو سب تخبر دو من الوقت أبتي زرب زنبركو قد محجون نكتاتولن يرنا نخون سي وإرفونا بزنها سخو أخانا من السب كسمع تخيل دي عندك ما من التوسيدنا مالتي حجي السب سؤال أنت سمعك هايو جن تا إرفونا بزنها زلا بمرأة يطرح أي تقدس كالين تي تكالويت بيت صحفة كبريها بننزل بالملأ توسيد خيس لازغلسي جدا نبركابتي قرار بخا ننتاي تحوتي خاجله زين كلنا تدميرن سن مثلنا يتكالكا عاب صلوا اللون وي بصبو كم زسمى قبره وي كا مثلنا يتكال كم دوان سلاز قبراسي كم زي اقليل كا زر يكوننت سنه مغوار نبلس كم زبلكو دوب سلاز يبلو تن بحق تقبرن كو سنات كونا خلان تن بسنه مغوار تقبرن كن كم زي درت يبلن مالتي تي حلنا خاي درتن عرأيتي سنة مقبار نبولو زلنا كابت أقولقلوت تفلي خير زغيل أيكونن مسؤولة قبي زغيل حجي حاد أوفيس أرلو أوفيس كا ببزحات رقاحيتاتي حاد خفلي أوفيس كخون تغينو بزحات رقاحيتات أرلو أوفيس كا بلو زغيلو حجي فرقهم كابهم تم حاد أكال تي هلاو تي نقراوي نريئو نجبطو ندهسسو نقراو أوفيس زلو ديس كمبيوتر تسب نبعلو ألو زي حدا خم أكل مالتي كل أي نجار تيخن دهسو زي نخيل كنت منو زي نخيل كن لكع زي نخيل أقربت نايت أقل قالي أو أوفيس دور لخ ألو سلذي تتهب أقول قلوت كفلال أي كلنين never أي فلالنين هجي أقول قلوت مولي هي بخت بالتهانكا كابتا سب مسخ بلاك أقوله في الشختا سلامتا كوف نخبل نختحجزو زلك هذا اللي تقول صلوا كوي جمرت أقول قلت جينا أسألنا خنريو عين خلنينا مالته لك عندي جي كم يجرنا هنقلص أن خيل كوين يسمعني حدا أقل قال خمتك من حدا تقل قال خمتك كله شجر حيزيز متك هذا يدل له حاجة دليل متك هذا جي تمجمرتا كابت كبري غاتو جمرة كم يجر كيها أخت زاربو زلكا كم يجر كيها شجرات وسمعك أخت فتح له زلكا معناته تتأجمو حاجة زدللو السبزي سلزغونها قد النتا تأجم كتفتح له لك جانا ولا حنتي في اللي يرعينني كتقبرو زلكا نتا سرح كتفت أماديو زلكا خوينو أفتح جزيان ساعتان كتفت أمالو لك عندنا بفحشواك أو بلا تقبلوا لك أنا تزمت تقلقالي تسخطر إيو زلكا تجهتكا نسون كمسكرلكا كخلالو باليته مالسي سبن سراحنسي انتي زامدوم با سبن تكال انتي زامدوم تيلناسي سراح يزامدوم سلازي تي مجمرتا ነገር تسراح يطلبو سراح كسراح تخوين سب اب اوفيس كله خخلالو يا ساعات ناي سراح ابوتا سراح مهلاو زياتا زعبيت سنه مغبار يا مالتي او مسال الله خاي مسرح زي مسرح حيرو زمصي مالتي سلازي زيا اب بوتا سراح كامهلاو ويكوف مبال زيا بزح حساب خلا زلو اتخلا باي زدمر مسرتاويت نغرسي اب ساعات سراح اب سراح علنا دي لنا زي عباي معقنيا معناتو ابوتا سراح مسال الله دحريتي سلازي لازم دنا زياتا مسرتاويت نغر مالتي دحري قطيل زمص ساعات سراح بغبو اب طقمتي تكال نبلو توعلو ديخا زي انت دميرنين سراح كسر داي سرح كعقنا زخلا وي تفر لخا دي لخان معناتو موداتو تمعقني افراينت كون سلازلو سلازي اذا مثلا انا تمبغسي اقداس نجر ምናልባት ኣብዚኣ ክውስተኸላ ዝደሊ እቲ ኣገልግሎት ትህቦ ዘለኻ ቅርቦት ሓደ እቲ ተጋልጋላይ ክቡር እዩ መብዛሕትኡ እዋን ኣብ ኦፊሳት ሓደ ትካል እቲ ምስ ህዝቢ ዘራኽቦ ኦፊስ እዩ መልክዕ ናይቲ ትካል ዝንፀባረቕ በቲ ኣብቲ ኦፊስ ዘሎ ሰብ እዩ ዝንፀባረቕ ስለዚ እንታይ ንክንገብር ዘለና نحنا وكيل نايت تكال كم زغنا كن أمن على ناتي زقلقل زلو في أوفيس زلو
ትትካልካ ቡይ ዝልካ እጂ ኣብ መብዛሕትኡ ኦፊሳት እዘን ኣገልግሎት ዝህባ እዘን ናይ ኣብዚ ናይ ህዝባዊ ኣገልግሎት ዝህባ ናይ መንግስቲ ተኮይነን እዘን ናይ ፓብሊክ ሪሌሽንስ ኣሎ ጽሕፈታት ናይ ፋይናንሳዊ ኣገልግሎት ዝህባ ኣለዋ ብዙሓት ኣሎ ኣብዚ ውልቃዊ ትካላትካ እዘን ናይ መሸጣ ዲፓርትመንትስ ኦፊስ ማለት እዩ ብልክዕ ምስቲ ካስተመር ወይ ከዓ ምስቲ ዓሚል ይዘራኸብ ምስቲ ተገልጋላይ ስለዚ እቲ ተገልጋላይ ካብኡ ዝወስዶ ምስሊ ናይቲ ኦፊስ ስለዚ ኣብዚ ከመይ ጌርና ሓደ ተገልጋላይ ከይተሰከፈ ገዝኡ ክመስሎ ኣለዎ እቲ ኦፊስ ስለዚ ዓሚል ክቡር እዩ ተገልጋላይ ክቡር እዩ ንጉስ እዩ ዝበሃል ተደጋጋሚ ዘራባታት ንሰሚዕና ምክንያቱ ኣትላስ እሱ እዩ እቲ ንዓኻ ሰርቫይቭ ንክትነብር ዘይክትነብር እታ ኦርጋናይዜሽን ኣብቲ ካስተመር እያ ዝምርኮስ ማለት እዩ حراي كم مأتون دينا زي كنا برهتني حنا حجنا فتين كان دي عمدتات ويكاتين عنود نايتي الروم سنة مقبار ناي بيت صحفتات كناتينا جيت عنود نقوله خمسة غدي مزقولت سكو اوفيس لازم أنا اوفيس كا حدش لندن كبرن كله وصل زولو ويلنا زوم صنيع يكونن لك أخبت حبرة سبيو زفلق مالتي بتوسعون كابتي عالم لغة ودرجة ملك إذا حدا مويا تمركزي حدا كبرن لمدن نايت أوفيس كحلو زجباء مالتي تسنى مقبار أورم سنة مقبار نحبر نايت أوفيس نبلو كويز مثلا حجي أبزي قديم أقول لك صنعه حدا أوفيس بغلتنا قراتي زقوم بزيكاتي سبع أوزر لغة في لتقميت أوزر لغة بزيكاتي ديسك أوزر لغة سيدي أزايكونا الله تغنجبط أزين نخل قلقالوت مالتي نايتي أقلقالي سلازي أبكلتي أخد فلي خلقها تقرم زبال سنة مقبار حدا عميل كما تسأكا خلو لك أوفيسكا قزاقا واننات نايتا أوفيسكا بتزلك قربات نافت تأشمي انت دا تتحتنا انت زيالي وانا نايت أوفيسا يكون كان مالتي سلازي مسخ بالكل عامل تقداي تنقبرا زلنا كنت سأل لنا سلام كنبلو قدني تتخيل خا نتسق مغنياتو اما جمري عامل زرخبو اقولقلوت تانا مودة اتارديت باي ولا دحر زي قرأي كايدا فتو اوفيسر مجمريا يطبل حتى الفترة لتي مجمريا زكايدي اخاتي ناي مودة اتارديت مالتي سلازي كنت سأل لنا سلام كنبلو لنا في الشيخ تخا اخنا سن لنا انتاي كحجزك خا حجيب تايو أبقلي وأنا تايتري يمصي بالموتي تقلقالي سلام بلكا ساعة حجا كند سلام معاري عصفيتات مولسولو انتاي نيرو تبلو كم زي حجي قلتي في ديستراكت زغون عامل سلازي عامل أبقزو كم زولو خوين غسمع الله كسكافة بولون ولا ان تليفون انت دا حيسكا لغا ولا اي كونتاكت غير كاديها ولا بإيدكا كوف نخبل في الشخطة قلت القصولو مالتي حدا كابت جبار زلوا عند مالتي زي تحتنا مستحتنا غنا تحزون خلينا تسلامتا مو سلامتا كتحجزنا يمدلاي تاشمو بدحريو صريتني اوفيس كحل له اوفيسكا كصر له نسخاون بزتخالك متان صريت كتحل لك استغاننا انا بنفسها تقبر بالكان كمون زغونه كالتاي يالو مستي صريت تحز حد اوان اب اوفيس زفقات تفاست فودي تمسته تفاست فود شكا قلطفك خاخت قال لك كاو حليفو غنا بقل يزرات يالو زيد اللي ጨናታትኩም ጽኡ ዝኽእሉ መግቢ ሒዝካ ምእታው ገለገለ ዞን ጸገማት ኣሎ ስለዚህ ጽሬት እታ እንደ አገዳሴት ነገር ዓሚል ኮምፎርት ክስምዖ ኣሎ ማለት ምቹእነት ክስምዖ ኣሎ ኣብ ኦፊስ ኣቲ ብድሕሪኡ እቲ ዓንድ ንብሎ ምስጢራውነት ኣብ ኦፊስ ምስጢራውነት ክህሉ ኣሎ እንተ ደኣ ሓደ ተገልጋላይ ወረቐቱ ገዲፍካ ትኸይድ ተኾንካ ኣብ ዴስክ ብድሕሪኡ ዝመጸ ተገልጋላይ ዝርኦ ተኾይኑ تمسيرانة تأشم هنا كله مالتي إذا بفلات زي كنا سأن فلات سأن تنقص سأن نوحل لا كيدا مالتي تي أحلف كاتب والله information بزي كون حد أوان تين رأينا كيك أدتك مجحف زون زخبة بده تحسد نايت سنة مقبارنا أوفيسي سلازم بده حريص بزرقة بخم بوق المالتي عامل مستيرات كأو حليفون أبندا استشنيرتات على ترخبوا متقلل لهين information نايتاشم أقول قلتهم سبقا نام دا ستيشنري شوط مالتي كم زيتاتون الرأي
ካልእ ኣብ ኦፊስ ክረኣዩ ዘለዎም ነገራት እንታይና ንብል ኦፊስ እቱ ምስ በለ ወኪል ናይ ሓደ ትካል እዩ ባይ ናይ ሓደ ትካል ንኣብነት ኩባንያ መጓዓዝያ ሓራት ተድና ሓንቲ ኦፊስ ናይ ሓራት ነቲ ኩሉ ነቲ ናይ ሓራት ካምፓኒ ምስሊ ክድውኖ ወይ ከዓ ክፀብቆ ክእል እዩ ማለት እዩ ስለዚ እንታይና ንርኢ ኣብኡ ኣብቲ ኦፊስ ክህልው ዘለዎም ነገራት ከዓ ግድን ኣስተክሎ ድልዮም እዩ እጂ ኣብ ኦፊስ ብዛዕባ ትካልካ ተልእኾ ዕላማ ወይ ከዓ ራእይ ናይ ትካልካ ክትፅሕፍ ትኽእል ወይ እውን መርሓ ጎደናታት ወይ ከዓ መርሓ እቲ መትከላት ናይቲ ትካል ክትጥቃዕ ትኽእል ካብኡ ሓሊፍካ ግን እዚ ናይ ውልቅኻ ርዲእታት ሓሳባት ገለ ትገልጸሉ ይኮነን ኦፊስ ገለ እውን ኣብዚ ሕጂ እዋን ንሪኦ ማለት እዩ ኣብ እዚ ናይ ሃይማኖት ጠቕስታት ተጠቂዑ ትርኢ ኢኻ ካብኡ ሓሊፉ እውን ብዛዕባ ፍቕሪ ገለገለ ፅቡቅ ክኸውን ይኽእል እዩ ነገራት እዚ ግን ኣብ ኦፊስ ኣብ ዘይቦትኡ እዩ ዘሎ ማለት እዩ ኦፊስ ማለት ፅባቐ ዘለዎ ነገራት እውን ኣብ ዘይቦትኡ እንተ ዳ ተቐሚጦስ ጉሓፍ እዩ ስለዚ ብዘይካቲ ነቲ ካምፓኒ ዝምልከት ካልእ ወይ ከዓ ነቲ ትካል ዝምልከት ካልእ ናትካ ማለት ሓደ ዓሚል መፂኡ ኒውትራል ኮንካ ክትፀንሖ ኣለካ ስለዚ ናይ ኩሉ ሰብ ገዛ እዩ ኦፊስ ናትካ ኣይኮነን ስለዚ ንዓኻ ብውልቅኻ ዝውክል ዝኾነ ነገራት ክትቐምጥ ጉባኤ ኣይኮነን ማለት እዩ እዚ ሕጂ እቶም ክንጭብጦም ንኽእል ክንሪኦም ንኽእል እንዲ ካብኡ ሓሊፉ ከዓ ኣሎ ክጭበጥ ዘይከኣል ማለት እዩ ከምዚ ክንድህስሶም ዘይንኽእል ንሕና ካብ ነፍስና ንገብሮ ውፅኢት ዘምፅእ ማለት እዩ ኣብ ኦፊስ እንተ ዳ ኣሊኻ ሓደ እቲ ሰላምታ ዝበልናያ ገለገለ ኣሎ ካብኡ ሓሊፉ እቲ ምስጢራውነት ኣታሒዘ ምስቲ ናይ ወረቐት እንዲና ክንሪኢ ፀኒሕና ኣብቲ ታንጅብል ምስጢራውነት ሓደ ሓደ እዋን እንታይ ንርኢ ሳልሳይ ኣካል ዘይምልከቶ ሰብ ኣብ ኦፊስ የፀንሓካ ክትግልገል ኢልካ ኣቲኻ ከዓ ኣይወፅእን ማለት እዩ ሓዊ ክኸውን ንኽእል ጋሽኡ ክኸውን ንኽእል ወይ እውን ኣብቲ ኦፊስ ኣብቲ ትካል መሳርሕቲ ክኸውን ንኽእል እዩ እቲ ሰብእቲ ግን ንዓኻ ምስጢርካ ክሰምዕ መሰለ ብሉን ስለዚ ክወፅእ ኣሎ ሕልፍ ሓሊፎ እውን ሓንሳ ሓንሳ እንታይ ትሰምዕ እንዳገልገለካ ከሎ ዓርኩ ድዩ ወይ ገለ መፅእ ክፅበየካ ድኽን ከይዶ ገለ ብሎ ማለት እዩ ከምዚኢታት ጥሕሰታት ትርኢ እዩ ማለት እዩ ካልእ እዚ ቴሌፎን ኣብ መንጎ ምቕባል ቀፃሊ ኦፊስ እንታይ ኢና ንብል ሳይለንት ሞድ ክኸውን ኣለዎ እቲ ሞባይል ማለት እዩ ካብኡ ሓሊፉ ከዓ እዚ ጋዜጣ ፊልም ሬድዮ ምስማዕ ገለ መለ ከዓ እዚኢታት ከዓ ማለት ኣብ መዓልቲ 8 ሰዓት ክትሰርሕ ተዳ ተፈቂድካ ካብተን 8 ሰዓት ኩሉ ንኣገልግሎት ክኸውን ኣለዎ እንተ ዳ ኣብ ካልእ ንጥፈታት ኣቲኻ ግዜ ኢኻ ትሰርቕ ዘለኻ ናይ ትካል ማለት እዩ ናይ ህዝቢ ግዜ ትሰርቕ ኣለኻ ስለዚ ኣብ ቤት ፅሕፈታትና ዝውተር እዩ ጋዜጣ ሒዝካ ኮፍ ምባል ኣሎ ዓሚል እንዳተፀበየ ጋዜጣ ግን ኣብ ቤት ፅሕፈት ክትመፅእ ከለት ንዓሚል እያ ክትመፅእ ዘለዋ እምበር ነቲ ዝፅበ ዓሚል ከም መፃንሖ ክትህቦ ኣለካ ባዕልኻ ንክተንብባ ግን ናትካ ክልኩል እዩ ምክንያቱ ኣብ ናይ ኣገልግሎት ግዜ እዩ ካብኡ ሓሊፉ ዝረአ ጥሕሰታት ምስቲ ተኣሽሙ ተሓሒዝና ማለት እዩ ኣብ ዘይ ጉዳይካ ኣብ ኦፊስ ዘይትምልከተካ ጉዳይ ተደናጊሩ ኦፊስካ መፅእ ንኣብነት ማለት እዩ ዘድልየካ ሕቶታት ኣይትምልከተካን እያን እታ ጉዳይ ግን ትውዳእ ሸው ሰሚዕኻ ወዲእኻ ከዓ መሊስካ ንዓይ ይምልከተንን መባል ማለት እዩ ናብ ካልእ ትሰዶ እዚኢታት ጥሕሰታት ትርኢ እጂ ኣብቲ ሓፈሻዊ ኣዓኑድ ክንብል ከለና እቲ ትሕትና ክህልሎም እዚ ፖላይትነስ ክንሪኦ ዝፀናሕና ማለት እዩ እቲ ትግሃት ክትሰርሕ ክትክእል ኣለካ እንተ ደኣ 8 ሰዓት ኣብ መዓልቲ ክትሰርሕ ተፈቂድካ 8 ሰዓት ሙሉእ ንኣገልግሎት ጥራይ ክትውፍየን ኣለካ እቲ ምስጢራውነት ንብሎ እውን ምስኡ እተሓሒዝና ካብቲ ሕብረተሰብ ዝመፁ ነገራት እዮም ማለት እዩ ኣብ ርእሲ ዘን ዝገልፀን ፀናሑ ብዙሕ ክንድምር ንኽእል ኢና ክበዝሓና እውን ንኽእል ድዩ ዋላቶም ንኣሽቱ ገዲፍናሲ ንኣብነት ቦታ ስራሕ ወይ ቤት ፅሕፈት ተልናሲ ፀጋታት ኣለዎ ፀጋታት ናይቲ ቤት ፅሕፈት ዘይምብኻን ወይ ብግቡእ ምጥቃም ሕጂ እዚኣ ሓንቲ ዓባይ ስነ ምግባር እያ ዋላ ካብቲ ዝደቐቐ ተደሚሩ ኩልና ንገብሮ መወዳእትኡ ዓብ ጥቕሚ ወይ ዓብ ሃስያ ከምፅእ ስለ ዝኽእል ናይ ቤት ፅሕፈት ፀጋታት ወረቐት ይኹን ልቺ ብግቡእ ተጥፍእ ዶ ካልእ ንብረት ብግቡእ ትሕዝ ዶ ተደሚሩ እዚ ቀሊል ነገር ኣይኮነን ማለት እዩ ናይ ኦፊስ
ጸጋታት بقبوء متقام زي حنتي عباي كابتن سنة مقبار مثلا سنة مقبار سي ممرحتات ناي تتكال مخبار راح زي كونه بعابيو درس لزي بلو كينت ممرحتات ونزخي سلازخونه سي ولا ناشتو تي منالوات ناي سنة مقبار ممرحتي تكال الله ودو ولا متكاخ انت لنا حجسي متكاخسي كمير منالوات ممرح زي كل الخون ممرح كل تزحشه بعل بشات تخيت كحجسي سبب زخونه يتكخني ولا بتدقون انت خونه ابتاتا ناي تاچيكا مدربي زلاتاش قال هاديوم زدالو وركا قال ابا تغبر تري حجي كم زما برح كله صبو كم زما برح يلن ግን ሰቡን بحلو نؤز غبرو خاصله ዘጠቃልልት ስነ ምግባር ዝبحال سي كم درس يبلن معناته وا زي بعل سنغابور كوالا ناشت ነገራት اب ጎደና ጡፍ مبال $300 ተቀጽዕተ ኮይና ወይ ሽቃ ሸንካ ማይ زي مملاس نابت شقا زي مغبار سي $300 تقصعت خوينا خم فيديو نيرنو تمالي اغاطامي واب اوفيس كا خم زيم زامسل نغرات سي قللتي يكونن مالتي اوفيس تاطف مبال سب غدنا طرح يكونتن ويتا جيزوم ناشتو ابنت كوننا ساعه كنزن اشتو نغر سي يحقو فيو مالتي جي قدن هنا ابت ممرح درتا يكونن دوبسي يبلنتي بسنه مغبار تغور بحلنا تغور مالت كوي انا انتي مبلكو مسلكي تي مسرتاو ነገር ግዜ እንዲዩ ካብ ግዜ እንተጀመርና يحيش ባህሊቴ ዝሆነ አገልጋሊ ግዜኡ ክሕሉ ክኽእል ኣለዎ ኣብ ሰዓቱ ክርከብ ኣለዎ ምክንያቱ ሰዓታት ኦፊስ ፍሉጥ እዩ ናይ ንግሆ እንድሕር ደኣ ኮይኑ ኣፍታ ክርከበላ ዘለዎ ሰዓት ኣፍታ ግብእቲ ሰዓቱ ክመጽእ ክኽእል ኣለዎ እንደገና ግዜኡ ከዓ ኣኽቢር ክወጽእ ክኽእል ኣለዎ ምክንያቱ ኣሞንጎ ዝኾነ ነገር ክውጥጠካ ይኽእል እዩ ማሕበራዊ ሽግራት ክውጥጠካ ይኽእል እዩ ወላ ካለ ነገራት ማለት እዩ እጂ ክሳዓፍታ ስራሕ ዘሎ ብዛዕባ ታ ስራሕ እንተ ሓሰበ ተመራጺ ይኸውን እንደገና ነቲ ሰብ ከመይ ገይሩ ይቅበለው ዘለዎ ክመጽእ ከሎ ሰብ ሓሪቑ ክመጽእ ይኽእል ይኸውን ተገልጋሊ ንብሎ ዘለና ወይ ኣብ ካል ዓይነት ስምዒታት ጸኒሑ ክመጽእ ይኽእል ይኸውን ንስኻ ከንቲ ዓይነት ስምዒት ሒዝካ ክትጸንሖ ዘለካ ጉዳያቱ ከመይ ጌርካ ኢኻ ረጊእካ ክትሰምዖ ዘለካ እዞን ሓደ ካብቲ ዓቢ ነገራት ዘይነተግብሮ እዩ ብልክዕ ከምዚ ሓበን ክገልጾ ዝጸንሐ ኣብ ኦፊስ ብሕልፊ ኣብዚ ግዜ ክንሪኦ ከለና ሲ ካልኣይ ሳልሳይ ሰብ ምሳኻ ይጸንሕ ማሓዙት ካርዮም ክኾኑ ዝኽእሉ ወላ ኣባላት ስድራ ቤት ካብ ዘይገድስ ግን ኣብቲ ኦፊስ ኣብቲ ግዜ ሰዓታት እንተ ዘይተረኽቡን ተመራጺ ይብል ኣነ ድኾነ ነገር ከጋጥመካ ይኽእል ኸውን እንዲ ግን ኣብቲ ህዝቢ ከተገልግለሉ ዘለካ ግዜ ኣብቲ ክትሰርሓሉ ዘለካ ግዜ ነዚ ዓይነት ከተወግደለካ ድሓር ምስ ቴክኖሎጂ ዝተሓሓዝ ነገራት ኣሎ እሱ ኣስፊሕና ክንገልጾ ንኽእል ንኸውን ቴሌፎን ምጥቃም ንባዕሉ ወላ ዝኾነ ዓይነት ነገር ምስ ቴክኖሎጂ ዝተኣሳሰር ነገር ምጥቃም እሞ እቲ ተገልጋላይ ኣብ ኣዝዩ ብሂጉ ክግልገል ኣብ ዝመጸሉ ግዜ እዚ ዓይነት ነገራት ክነወግዶ ኣለና ቴሌፎን ክትጠፍእ ክትክእል ኣለዋ እቲ ግቡእ መልስኻ ክንህቦ ክንክእል ኣለና ኣብቲ ግቡእ ግዜኡ ልዕሊ ዓቕምና እንድሕር ኮይኑ ከዓ ሰበይ ኮይንኒ ወይ ሓወይ ኮይንኒ ኢልና ደይኮና ነቲ ጉዳይ ክንሰርሓሉ ዘለና ናብቲ ዝምልከቶ ኣካል ክነመሓላልፎ ክንክእል ኣለና ባህሊቴ እንጂ ናብኣ ክንዛዝም ኢና زي ناي تكنولوجي قربات ወይ ከዓ መሳርሒታት ኣብ ናይ ኦፊስ ስራሓት ኣጸቢቑ ኣውንታዊ ዝኾነ ጽልዋ ገይሩ እዩ ብዓለም ደረጃ ክንሪኦ ከለና ማለት እዩ ኣብ ስነዳ ኣብ ካልእ ንሕና ንጥቀመሎም ዓይነታት ግን ኣመና ንኣሽቱ ኮይኖም ካብ ኢርፎን ጀሚርካ ማለት እዩ ካልኦት ንጥቀመሎም ኣብ ኦፊስ ግን ነቲ ስነ ምግባር ናይ ኦፊስ ጸገማት ድፈጥሩ ብብዝሒ መንእስያት ንውቅሰላ እዚኣ ኢርፎን ጌርካ ወይ ከዓ ጌም ንፅዋት ሕጂ እዚ ኸሪእትኹም ከመይ ኣብኡ ብኸመይ ክንውግዶ ኣለና ነዚን ዓንድታት ክንሕልወን ንኽእል ናብ መዛዘም ኣብኣ ከለኹ እታ ኢርፎን ምጥቃም ዝበልክያ ከም ዓባይ ኣርእስቲ ሓንሳ እንታይ ንርኢ ኢና ኢርፎን እትዮም እንዳተዛረቡ ክነሶም ወላ ቴሌፎን ደም ዝጥቀሙ ወላ ሙዚቃ እውን ክሰምዑ ይኽእሉ ይኾኑ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ክነሶም ሰብ መጺኡ ክዛረቦም እንዳበለ ፈጺሞም ኣድህቦ ደይገብሩ ሰባት ኣለዉ እዚ ብዓብዩ ዓቢ ጸገም እዩ እዚ ዓይነት ነገራት ኣዝዩ ክውገድ ዘለዎ ነገር እዩ
ምናልባት ረቂቕ ነገር ኮይኑ ክስምዓና ይኽእል ይኸውን እምበር ኣብ ገለገለ ትካላት እውን ሕልፍ ኢሉ ናይ ኢንተርኔት ኮኔክሽንስ ኣጋጣሚታት ይርከብ ይኸውን ወይ ጽቡቕ ኢንተርኔት ኣገልግሎት ዝህባ ትካላት ክህልዋና ይኽእላ ኣክንዲ ናይ ህዝቢ ጉዳይ ምስማዕ ኣክንዲ እቲ ዘሎ ስራሕ ምስራሕ ከዓ ኮምፕሊትሊ ናብቲ ንዓኻ ዘገድሰካ ጉዳያት ምኻድ እውን ሓደ ግዜ ንርኢ ኢና እዚ ዓይነት ነገራት ክውገድ እዩ ዘለዎ ሙዚቃ ምውላዕ ንባዕሉ ኣብ ኦፊስ ዓዋቢልካ ኣብ ኮምፒውተርካ ዲኻ ወላ ኣብ ቴሌፎንካ እዚ ብዓብዩ ከልግስ ዘለዎ ነገራት ፊልምታት ምርኣይ ድዩ ወላ ካልእ ነገራት ምውላዕካ ብዓብዩ ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ከሎት ሰብ መፂው ኣድህቦ ሂቦ ከማነት ጉዳይካ ንኣሚነት ጉዳይ ክነግረካ ይክእልን እዩ ምክንያቱ እቲ ኩነታት ናትካ እቲ ዘሎ ናትካ ባይታሲ ይሪኦ ኣሎ ይድርኾ እዩ ከዓ ሙሉእ ኣቴንሽኑ ናባኻ ገይሩ ጉዳዩ ንኸይነግረካ ማለት እዩ ስለዚ ምስ ቴክኖሎጂ ዝተሓሓዝ ነገራት እንተተኻኢሉ ክውገድ እዩ ደሎ ካብቲ ኦፊስ ተቐሊሉ ክብለክ ከለኹ ኮምፒውተር ኣይትጠቀም ማለት ኣይኮነን ኮምፒውተር ክትጥቀም ኢኻ ኦፍኮርስ ክትሰርሓላ ስለ ዝኾንካ ምስኡ ዝተሓሓዝ ነገር ካብቲ ጉዳይካ ወፃእ እንድሕር ኮይኑ ግን ኣብቲ ስራሕ እውን ክረአ የብሉን ባህሊቴ ካብ ቴሌፎን ጀሚርና ማለት እዩ ወይ ከዓ ከምዚ ረቂቕ ንብሎ ነገራት ዘለና በዓል ኢርፎን ገለመለ ማለት እዩ ኣረ ኣብዚ ናይ ምስ ቴክኖሎጂ ተተሓሒዞም ዝመፁ ፀገማት ብዙሕ ብፍላይ ኣብ ዝሎሚ እዋን ዳርጋ ዴስክቶፕ ዘይብሉ ቤት ፅሕፈት የለን ሕጂ ኣብኡ ፊልማ ምርኣይ ኣብ ኤርፎን እቲኻ ወላ እታ ኤርፎን ወላ ስምዓዮ ነቲ ዓሚል ኤርፎን ምግባር ግን ክብሪ ትህቦን ኣለኻ ማለት እዩ ስለዚ እዚ ጠቕላላ ክውገድ ኣሎ እቲ መሰረታዊ ዝኾነ መትከላት ናይቲ ኦፊስ ኢቲክስ ንብሎ ካብቲ ሕብረተሰብ ዝፈለቐ ስለ ዝኾነ እቲ ሕብረተሰብ ብዝግባእ ካብቲ ፋሚሊ ጀሚርካ ማለት እዩ እንተ ደኣ እቲ ኢቲክስ ወይ ከዓ እቲ እሩም ስነ ምግባር ከወስኪስናዮ ኣብ ኦፊስ እውን እሱ ዘረጋግፀሉ መንገዲ የለን ካልእ እንታይ ክብል ዝደሊ መብዛሕትኡ እዋን ሳና ፍልጦ ዘይኮነ ኮነ ኢልካ ንትካል ሽም ክትሃስቡ እውን ዝግበር ነገራት ኣሎ ካብቲ ሰራሕተኛ ማለት እዩ እንተዘይ ዓጊቡ ግድን እዩ ሳቦቴጅ ኢና ንብላ ብቢዝነስ ማኔጅመንት ኮነ ኢሉ ይዕኑ ማለት እዩ ሽም ትካል ኣበላሹ ንኣብነት ኣብ ገለ እዋን እንታይ ትርኢ ኢኻ ፒሮ ዝልሙኑ ዓማዊል ዝልእኹ ካብኡ ሓሊፉ እውን ብዙሕ ሽጋራ ብተኣሽሙ ሰትዩ ሕጂ እዚ ሳእና ፍልጦ ዘይኮነ ኮነ ኢልካ ኣሎ ስለዚ ካበይ ዝብገስ ተልናዮ ከዓ ካብ ዘይዕጋበት እንደዚ ዓጊብ ሰራሕተኛ ቀጻሊ ምስቲ ዓሚል ይበኣስ ዝገብር ስለዚ ኣብ ኦፊስ ሰለስተ ዓይነት ርክብ እዩ ዘሎ እቲ ላዕለዋይ ሓላፊ ምስ ሓፋሽ ህዝቢ ዝራኸብ እዩ ምስ ውልቀ ህዝቢ ዝራኸብ ግን እቲ ኣገልጋሊ ስለዚ እንተ ደኣ ክትእምኖ ዘይክኢልካ ነቲ ሰራሕተኛኻ ክትዕግቦ እንተ ዘይክኢልካ ክትምህሮ እንተ ዘይክኢልካ ሓደገኛ ኮይኑ ይቐርብ ማለት እዩ ኣብ መወዳእታ ስለዚ ኣብ ናይ ብምንታይ ክውዳእ ደሊ ኣብ ሂውማን ሪሶርስ ማኔጅመንት ሓንትላ ዝተሓጎሰትላ ምስሊ ብዙሕ ፀባ ትህብ ዝበሃል ኣሎ ሰራሕተኛ ከዓ ክዓግብ ኣሎ እንተ ደኣ ዓጊቡ እቲ ዝለዓለ ክገብሮ ዝኽእል ነቲ ዓሚል ከገልግል ይኽእል እዩ ማለት እዩ ኣነ ከዓ ኣብ መወዳእታ እንታይ ምበልኩ መሲልኪ ንኩሉ ከጠቃልሎ ሓደ ተገልጋላይ ክመፅእ ከሎ ኩሉ ግዜ ፀገም ሒዙ እዩ ዝመፅእ ተገልጋላይ ከዓ ብዝኾነ ዓይነት ነገራት ዕንቅፋት ክፈጥረሉ የብሉን ፀኒሉ ክሰምዖ ኣለዎ ወላ እዚ ክንገልፆ ዝፀናሓት ነገራት ከወግዶ ክኽእል ኣለዎ ድሓር እቲ ቀንዲ ሓላፊ ኣብታ ትካል ዘሎ ወይ እቲ ሄድ ንብሎ እቲ ሄድ ኦፊስ ንብሎ ንሱ ንባዕሉ ኦሪንቴሽን ክህብ ኣለዎ ወይ ከዓ ሓበሬታታት ክዝርጋሕ ክኽእል ኣለዎ ስልጣናታት ክህብ ኣለዎ ስልጠና ክወስድ ኣለዎ ዝኾነ ኣገልጋሊ ማለት እዩ ብሕልፊ ሎም ዘለውስ ንኣሽቱ ኣብ ክሊ ዕድመ 20ታት ዘለዉ ስለ ዝኾኑ ተመክሮ የድልዮም እዩ ተመክሮ ክቐስሙ ኣለዎም ካልእ ዓይነት ኣዲሽናል ትምህርቲ ከዓ የድልዮም እዩ ኣብቲ ርእሲ ዘለዎም ማለት እዩ ከምዚ ዓይነት ኣጋጣሚታት እንድሕር ተፈጢሩሎም ሲ
تي اوفيس ايتكس نبلو ويك ات اجباب ناي اوفيس نبلو كمعبلالو زي كل اغاطامي يلن بحاليتي زغودل يلن كله تباهيل له ግን እንታዩ انا መሰረታዊ ነገር ምዚ ሎሚ ትዕዘቦ ብፍላይ ኣብ መንእሰያት تزارب تخنكا تقداميت ነገር ክትመጽእ ዘለዋ ሰብ እታ ኮፍ ናይ ምባል ሰዓታት ስሩሑ ምኽባር ያ ቀዳሜት ያ دحر እተን ሰዓታት ስራሕ ኣብ ስራሕ ዝሕልፍ መስኮነ ሰብ ታ ኮፍ ናይ ምባል ዲስፕሊን ተመጽያ እትኻል ኣብ እዩ ዝድመር ማለት እዩ ምናልባት ኣብ ስራሕ ኮፍ ስለ ዝበልካውን ተፈሪኻ ማለት ኣይኾነን እተን ሰዓታት ስራሕ ካ ነቲ ስራሕካ ዘገድስ ነገር ክትገብር ዲኻ ትሕልፈን ዝተኻለ መጠንሲ ኣብ ጥቕሚ ትካል ክውዕላም ዝኽእላ እዚአን ተደሚረና ፍራይነት ዘምጻ ምናልባት ብቕዓት ጥራሕ እዚአን ክድመር ዝኽእል ሕጂ እዚአን ኣነ መሰረታውያንን እትኻል ኣብን እና ተደመረ ዝኸይዲ ማለት እዩ حراي مس ميكائيل حابن نقصنينا تنحنا تأرستنا خا الروم سنة مقبارنا بيت صحفت كما يمثل كما يبقى زرعيو قدر ساتن تين عند تاتنينا احنا لازم تنحنا أبقى ساخم تخلو سنة مقبارات نا بيت صحفت سنة مقبارون كافت حبرة سب كاب جزاز كاب سدرا بيت كافت خبابي زبقاس كوينو كافت بحال زبقاس كوينو عودي في الأتمسفة حقات نخلو نحبراوي كخير زخل عند سات استتصنع استفتش استسنده نتمرت نتكملوا عينت سنة مقبارات كم زلو إنا تلازمنا صعيبو تين كندي عند سات زبالة دلوا بتحبرة السب زمتان بتي ستاندرد ويكا بتي نمهارون زخنا خا عادتي والقوي إن جبرو كاب حبرة السب نادمت كان عنا تحتنا مستيراونا كرلوكا مخال في الشختا كرلوكا سلامتا باهلخا نايم بهالكلتنا زبو ملو كاب تحبرة السب نادمت خوينو أبتنا يسرح بوتا مساعتنا خا تجي زي مخفر تقدم نتكون تخوينو بيت صحفتنا نفسنا تريد كنحلو أجابا سنا عندنا تنقو كخون زي لنا عينت حبريتاتنا عنا زي موساد ويكان خالو اتسبات زي مهاب اتي مستيراونتون مس دوكومنت تاع زراي ديكونه مستي تغالغاليون بحتو زخونه بوتا اوفيس زبالسي بحتو زبله تغالغللو بوتا اندي اتي بحتو نت ويكاتي نصانت هناي تغالغالي كتحلو كم زلنا يو تقند عودسات بزي منصر نغبرو شجرات ويكا ليغاتات كا حدا تي ناي تغلغالي اوفيس ناي بيننا اوفيس كوين سمعنا مستفلالي نغرات نقمطلو ندلنا موسيقى نسمعلو نتي كبابينا نتغلغالن زي مچو هواهو نغبر خنغبروز غبانا مچو خنغبروز غبانا سي بزي افلط اودي ولا بفلطو حدا غزي زي مچو نغبرومو كاب اغلغلوت يغودلو مالتيو ازي ناخن لازم صنيحنا مጨረሽቱ ካ እዚ ዓይነት ናይ ስነ ምግባር ክዓብን ተኮይኑ ሓደ አፍልጦ ክዓብለዎ ሰባት ክመሃሩ ክስልጥኑሎም ተማ ኦፊስተሎ ስዒቡ አሞንጎ አጋበትን አገልግሎትን አዎንታዊ ርክብ ስለዘሎ ዝያዳ ዝዓገበት ሰራሕተኛ ዝያዳ ስነ ምግባር ክገብር ወይ ካ ሙሉ አገልግሎት ክህብ ስለዝኽእል ኣብዙን ክንጸቅጥ ግን አመጻጻ ባህር ናይ ሰራሕተኛውን ስለዚ ስለዘገድሰና ካብ ብንእሽተና ንኩሉ ዓይነት ስነ ምግባር እንዳማሃርናዮም ክንዓቢ እዩ እቲ ልዝብና እሞ ምሳና ክላ ዝጸንሖ ከምዚ ክነግረኩም ጸናሕኩም ሚካኤልን ሓበን ንጉሰንዮም ልዝብና በዚ ዓጺናልና ይቀኒልና